تک سکنے ہو جی، باڑی بانے پے نے۔ تھوڑی تقریباً رہ گئی، تے زیادہ باہ چھوڑی جانے، تھوڑی رہنی پئی ہے۔ دیکھو جی، اتنی نہ باہ چھوڑی ہے۔ اے شامی نماز پڑھی ہے تے باہر نکلے ہاں، تے اگے تکو چنگے بڑونجے اٹھے۔ تے ہور کدھر نہ لگ جا پلیارے شلیارے، اے گھاہ سکے ہوئے اس وجہ تو۔ السلام علیکم جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ امید کرنے آں سارے ٹھیک ٹھاک ہوسو، اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ میں ثاقب علی، تساں تک رہے ہو اپنا دیس کشمیر۔ حاضر ہاں ایک نویں ویڈیو نال۔ اج اساں ویڈیو بنا رہے ہیں جی اپنے علاقے وچ ہی۔ موسم نی اگر گل کیتی جائے تاں موسم بہت زبردست ہے، تے مزے آلا۔ تے ٹائم وی کافی ہو گیا ہے، عصر نی جیڑی ہے نا اذان ہو گئی ہے، شام ہونے آلی ہے۔ اج اساں اپنے چاچو نال ملاقات کرنی ہے، تاکہ گئے ہیں انہاں نے گھر تے ملاقات تے نہیں ہوئی۔ تاں تکنے آں کدھر ہن، گھر تے کون سن، ہن ڈیرے پر جاں گے، تکاں اتھے نہیں آ کدھر ہن۔ تے دو ترے دیہاڑے ہن تے کون لبنے پے۔ مثلاً جلے اساں گھر جانے آں، کونی گھر، کدے میرپور تے کدے ڈیرے اپر۔ تے ہن تکنے آں کدھر ہن، ظاہر ہے گھر کونی تے ڈیرے اپر ہی ہون گے۔ تے انہاں گپ شپ لانے آں، کیونکہ کافی بندیاں نی ریکویسٹ سی کہ چاچو ہوری کدھر گئے، کونی ملنے، ویڈیو چ نہیں آ رہے۔ چلو جی، اج ویڈیو چ نہیں آنے آں۔ تے ہن ادھر جا رہے آں جی۔ اساں دکاناں تے آئے ساں، اتھوں عدنان صاحب رہندا ہے۔ تے ہن جا رہے آں اساں ڈیرے آل۔ پہلے تاں نماز پڑھاں گے، پھر ڈیرے آل جاساں۔ کدھر تیاری ہوئی ہے اساں نی ہن؟ نماز پڑھن جلے آں تے۔ تے چاچو نال ملاقات کرنی ہے، کون کوئی مل رہے؟ کونی جی، اج میری دکان تے وی کونی آئے تے تکنے ہن فون وی کونی لگنا پیا، میں اگے ترے چار واری ٹرائی کیتا۔ می تے ترے چار دیہاڑے ہو گئے نے، کونی کوئی گھر جانا تے ڈیرے اپر کدے میرپور، تے ہن فون مارو، فون ہی کونی لگنا۔ دیہاڑے ہو گئے نے، کوئی ڈیرے تے زیادہ ہونے نا۔ اج جا تکنے آں کیا تو اتھی نہ ہون، اس لے اتھی ہونے نے زیادہ۔ ڈیرے تے کیا کر رہے نے اتھے؟ او ڈیرے تے کوئی سینٹری نا کم شم سی۔ ہالا۔ او کر رہے نے۔ پیپ شیپ لان لگے سن کوئی دو ترے دیہاڑے میں گیا تے لگے سن کوئی پیپ شیپ لان۔ ہالا۔ جا، اتھے بوٹے شوٹے لائے نے تے او پانی شانی لا تے۔ تساں ماڑا کم کوئی کیتا کونی؟ تساں نا کم نہیں ہویا جی، میں دو ترے دیہاڑے کوئی بزی ساں۔ تے اس گلے جی۔ عدنان صاحب نے ماکھیوں دیتا سی تھوڑا جا، تے مڑے دوئے بیمار ہن، تے او تے بالکل تقریباً اینڈ لگے ہے۔ تے ہن انہاں اگے ریکویسٹ کیتی سی، میں کہ مہربانی کرو تے تھوڑا ہور دیو۔ دسیا سی جی، کل وی جانا سی، کل وی بزی ساں، ٹانٹے لائے نے۔ ہاں۔ پھر اوپر زمین روائی ہے۔ ہاں۔ تے اج وی بزی ساں۔ تساں آکھیا سی ایک دیہاڑ ٹائم کڈو تے دوئے کٹھے لگے جلو آں۔ نہ، میں تاں تساں بایا، میں جا ڈرے آں پچھلے سالاں نے جتنے ویڑیاں سن تے ہن تھلے جانے دل نہیں کرنا۔ ہن تساں تھلے نہ جائے۔ ہاں۔ چلو سیری شیری نال چکی لے جاؤ۔ میں عدنان کتنی آکھیا سی کہ جیڑا نا پرسانگ جیڑا میں چا کھڑساں اتھے تک تے لانا توں ہے۔ ہن ذرا دو بندے آں تے اس کی کلی وی محنت کرنی پیسی، میں تاں تھلے جانا کونی، بڑیاں ڈاڈیاں بیڑیاں۔ کیا نے عدنان صاحب؟ یہی گل ہے جی۔ تے فیر کدوں نا پروگرام رکھیے؟ فیر کدوں نا پروگرام رکھیے؟ پروگرام تکنے آں جی، جے کل انشاءاللہ ٹائم لگا تے کل ہی سی، نہیں تاں نیکسٹ تک لینے آں جدوں ٹائم لگا۔ پر ہن لمٹ بہت تھوڑی رہ گئی ہے جی، میں آنا اینا ایک دو دیہاڑیاں چ کم ہو جائے تے پھر ٹھیک ہے۔ تاں اگر ہن ہی لگے، اگر لگے جلیو کوئی ادھے گھنٹے توڑی ہونا۔ چلو جی، ٹرائی کرنے آں۔ میں تاں آنا ٹائم ہے کافی ہے، ڈیڑھ دو گھنٹے ہے نا، شام پینے تے نظام چل جائے گا۔ او نہیں جی، اس لے او ہے بہت اچا وے۔ ہاں۔ تے پھر ٹائم لگ گیا، نہیرا پے گیا تے او نہیں لین۔ چلو جی، جس طرح تساں مناسب سمجھنے اس طرح ہی کر لو۔ اج نہیں تے کل انشاءاللہ فل کوشش کرنی ہے تے وی اے کم کرنا ہی کرنا۔ صحیح ہو گیا جی۔ اساں آ گئے ہیں جی مسجد آل، تک سکنے ہیں پلی ہے مسجد دے سامنے اساں نی۔ اتھے نماز پڑھاں گے تے پھر جاں گے ڈیرے اپر۔ تے تکساں چاچو اتھے ہی ہون گے، ظاہر ہے بانا پیا وی چاچو اتھے کم شم کرنے۔ کافی پھل شل لگے نے چٹے کلر چ، اے پنک کلر چ لگے گنڈیرا۔ اس مسواک جیڑی ہے بڑی زبردست ہونی ہے، دنداں اگر درد شرد ہووے نا، اس نی کرو مسواک، آرام آ جانا۔ اے لائٹ نویں لگی ہے اساں نی مسجد دی، لگواں جی سولر۔ اے نویں اساں جیڑی دیوار ہے مسجد نی تھوڑی بڑی کیتی ہے، تے ٹائل شائل نویں اتھے لگی ہے۔ باقی تساں سالنے آں جی مسجد نے اندروں۔ سیلنگ ہوئی ہے نویں۔ اے تکو جی مسجد، اندر دیواریاں نویاں لگیاں، تے ٹائل اے تکو ساری لگی ہے۔ پہلے رنگ ہویا سی، تے سیلنگ وی نویں ہوئی ہے۔ ہن مسجد خوبصورت ہو گئی، ہن کارپٹ آننا ہے۔ تے پہلے مسجد دھونی ہے، پھر کارپٹ آننا ہے جیڑا نا، پھر نظام زبردست ہو جاسی۔ وضو کرنے آں تے نماز پڑھنے آں۔ اساں ہن جا رہے ہیں جی ڈیرے اپر، تے گلی چ پے گئے ہیں، جیڑا سیدھی جیڑا راہ جانا ڈیرے تے۔ عدنان صاحب کیا بانے ہو؟ یہ راہ جا رہا ہے۔ نماز پڑھیے تو ہن بس ڈیرے تے پہنچ ہی آئے ہاں۔ ٹھیک ہے۔ دسدے تے کونی رہے چاچو اتھے۔ ہن ہور کوئی بندے لگے نہیں اتھے۔ چلو جا کے چیک کرنے آں، اس کو اندر ہی نہ بیٹھے ہون۔ کیا آنے رونق بنسی کونا اس ڈیرے دا؟ انشاءاللہ جی رونق بننے گی، رونق کیوں نہیں بننی؟ اے اساں نے گراں نا پہلا ڈیرا ہی ہوسی۔ پہلا ڈیرا۔ تے ڈیرا تاں تساں نا وی ہے، پر جیڑا نا۔ او نہیں جی، او سائیڈ تے تے نہیں کرے نال۔ صحیح ہے۔ ویسے تساں نی خواہش ہے کونی ڈیرا بنانے نی؟ انشاءاللہ جی ضرور بناواں گے، اللہ توفیق دتی تے۔ تقریباً اساں پجے آئے ہاں جی۔ تے تکو جی کتنی دھپ پینی پئی ہے منہ تے، کیونکہ سورج ڈھلنا پیا نا۔ تے جناب صاحب نے جناب اساں نال لے آئے، میں چلو تے پھر تھوڑا نہیں، سارے دکاناں نہ بویا کرو۔ ہن پجے آئے ہاں جی، اساں اندر آ گئے ہاں جی، اساں آ گئے ہاں جی اندر ڈیرے نے، تک سکنے ہو۔ تکنے ٹینکی بھری ہے کونی پانیاں نال۔ پانی کافی ہے وچ، تے باقی بوٹے شوٹے لگے ہن کافی۔ اے تکو جی بیڑا بنا رہے ہن، گیڑا شیڑا سٹے جانے۔ تے ہن تاں کافی رونق بن گئی ہے دوواں چواں دیہاڑیاں چ۔ پہلے تے اتھے گند شند ہی پئی سی، تے ہن ماشاءاللہ بیڑا انہاں صحیح بنا چھوڑیا۔ جیڑے اساں نظر آیا، اے کوئی کچن لگ رہیا، کیونکہ کچن نی سیٹنگ چ لیانے نی اس طرح ہی ہونی ہے۔ باقی باڑیاں شاڑیاں بوڑیاں۔ چاچو جی، پھر ہن کیا کیتا جائے؟ چاچو نہیں ادھر آئے؟ انہاں کول پچھیا وی چاچو نہیں ادھر آنے، ادھر کونی آئے۔ تاں پھر کیا پتہ ہن کدھر گئے۔ ڈیرے نی تھوڑی بنا لینے آں۔ نیمبو لگے نے، بوٹا اسی نظر آیا۔ اے دیکھو جی، نیمبو لگے نے۔ چھ نیمبو لگے سن جی، ہن تکو کتنے رہ گئے؟ ہن تے چار ہی نے، دو گواچ گئے۔ اے روز گھٹنے جانے نے، پتہ نہیں کیا وجہ ہے۔ بکریاں شکریاں کھا گئیاں اس وجہ تو، ادھر جیڑا نظام خراب ہی ہے۔ اے اندر بڑیاں سن، تے او کھا گئے نے بوٹے، تے اس وجہ تو نیمبو وی دو گھٹ ہو گئے۔ تے ہن سنبھالنے آں بوٹے ہور۔ اے بیر وی لگے نے جی۔ بیر تے نیری کھنگ ہے، اساں تاں نہ کھانے کیونکہ اگے کھانسی لگی ہے، اساں نہ کھانے بیر۔ جی ہاں۔ اج دوائی آندی ہے جی، تے تھوڑا فرق ہے کیونکہ پہلے گلے چ وی درد سی، تے باقی جیڑا نا بخار، کھانسی، تے ہن تھوڑا بہتر ہے۔ اے لینو وار بوٹے لگے نے سارے۔ اے نالی دسی ہے جی، عوام کی جی کونا؟ اے نالی سالی ہے جی۔ بنائی ہے جی، بنائی ہے جی۔ اج پانی کوئی دیتا نے، اتھے جی ہے۔ اے لکاٹاں نا بوٹا دھڑا دا آیا نا تھا۔ تکو جی سارے بوٹے لگے نے۔ اے گوبھی نی پنیری تکو ترے چواں دینے تھوڑی ول ہوئی ہے۔ اے ڈیرا جی، ماشاءاللہ، نکا جا پر ہے، خوبصورت ہے۔ اتھا آئے ہاں جی چاچو کی لوڑن تے اساں نال اتھا وی ہتھ ہو گیا، اتھا کونی سن۔ تے ہن چاچو کدے غائب ہی نے جی، پتہ نہیں کدھر گئے نا۔ ہن اساں واپس گھر ہی جانا پیسی، تے فون جانے کونی۔ تے پھر ہن تکنے آں راتی جاں گے گھر، اگر راتی ملاقات ہوگی۔ اگر ویڈیو اچھی لگی، اس کی لائک کرنا، شیئر کرنا اور کمنٹ کرنا۔ انشاءاللہ حاضر ہوساں نویں ویڈیو نال۔ اللہ سوہنے نے حوالے۔